بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب 37 باب من أطاع العلماء والأمراء في تحريم ما أحل الله أو تحليل ما حرم الله فقد اتخذهم أربابا من دون الله. شرك الطاعة هنا أكثر السلف أيوان يفسرات بزا سلهنا سلا شرك الطاعة يستمرون ويالنو تنانت لزان شرك العبادة يفسروا عندنا عكرمة علو والآية تدل على كلا المعنيين. سلزي علماء وجين أمراء وجين انجدي عموما هذه الآية يستدل بها سلفنا على تقليدي على ذم التقليد. عندي سواء عند النجر حرام سيارك حلال سيارك مسرجة يسفلقوال يعني مسرجة كهنا بتلاقي الله حلال يارجون حرام يارجه كهنا شيخه حرام يارجون حلال يارجه تتكتلكو كالله ليلا رب أرجه الزهوان. أثر ابن عباس كرتن نويا قومنا سبب ورود أثر ابن عباس مهن أبابال يالوت بمن مكنايات اندوانا سنهلون قدي أستمرون. وقال الإمام الشافعي رحمه الله تعالى أجمع العلماء لب النبل ملاحظة النار على أن من استبانت له سنة رسول الله صلى الله عليه وسلم لم يكن له أن يدعها لقول أحد. هي قضية إجماعيانات يالون. والإمام كبير الإمام الشافعي رحمه الله من قالوا أجمع العلماء علماء الإسلام إجماع بس من منة انقدي أصدقوا تقدائنا كلاتهم تسمعهم توالالوا بمن الله على أن من استبانت له لسو قلس يوانت الله سنة رسول الله صلى الله عليه وسلم يا الله ملاكتنيا سنة لم يكن له لسو يلوم أن يدعها أن يتركها يا نبياتنا صلى الله عليه وسلم سنة من منهن من كتب الرالت بوهلا متاو عندما يجيل علماء إجماع القوال لقول أحد كائنا من كان تمام الإمامي هنا يلمسوا حديث يسبطال تبلو معناه تبرارتو تدرسه لليل علمان من يوم سوي أبابال بله يا نبياتنا صلى الله عليه وسلم سنة متاو عندما يبقى له بذلك علماء تشاتين تسمعهم توال بله والإمام الشافعي ينقرال سلزة حديث ينقرال حديث تنسمع تفسروا تتنتنوا سن الردع يا إماماتنا قول إمنا كبرون سو أبابال بخلف انقان وإن تطيعوه تهتدوا فلا وربك لا يؤمنون حتى يحكموك يتبالت نبيات صلى الله عليه وسلم بالشاش لونه يزداني إمامهن قولته يا نبياتنا صلى الله عليه وسلم سنة ما يزقدتها عندنا بزلاي علماء وجاتين اسمع مالو مصدر ستاقصوا جاء نحو هذا القول إنه يالون أثر ممثل مطالالو في الرسالة كتاب سمنه الرسالة للشافعي بزو أرقاموش انجده هم تتوالى الرسالة للشافعي اللو سويايا 539 عند رقم 540 دولت رقم 598 3 رقم 599 667 بديها الرسالة للشافعي أو نتوالوتن قطروች ማየት ومناقب الشافعي يهم كتاب سمنه للبيهقي عندኛ 471 ገጽ ላይ ይሄን የመሰለ كشافعي يتنقل آثر تقيتوال. وإعلام الموقعين لابن القيم إعلام الموقعين عن رب العالمين الساتشو كتاب لا يدقمو ولتنيا ولسمانيا ولتقص لا يقنيال. ونسبه الشيخ الألباني في مقدمة صفة الصلاة إلى الفلاني في إيقاظ همم أولي الأبصار صفحة 68 كتاب الله يسويه انقدي الزالي 68 قص لاي يقاب همم أولي الأبصار مبالو كتاب لاي الزالي يقنيال بلو شيخ في مقدمته لصفة صلاة النبي الألباني ودزان السباو تعالى
وقال الإمام مالك رحمه الله تعالى سرد نصوص الأئمة يزوال لبن العلن اللي لتم كتبوت لا يسلفنا لنزا عدس يالفلن عيلن ስለዚህ ምን ቀራውን ሙላሐዛ ማድረግ እንግዲህ ابن عباس አثር በሳቸው ማዕና የተናገሩ አይማዎች የተናገሩት ይሽኩ ትናንት እኮ ابن عباس ያሉት አንተንዚል عليكم حجارة من السماء اقول قال رسول الله صلى الله عليه وسلم وتقولون قال ابو بكر وعمر رضي الله عنهما በዚህ ዙሪያ አይማዎችም ይሄንን የሚያይድ አባባሎች አሏቸው የኢማም الشافعي نقله للاجماع اجماع العلماء السناسة وقال الامام مالك رحمه الله تعالى ما منا اي احدنا الا راد ومردود عليه الا صاحب هذا القبر صلى الله عليه وسلم الا صاحب لم يجعل وكلام الائمه في هذا المعنى كثير እንግዲህ አባባል ከኢማም ማሊክ በፊት ያሉ አይማዎችም እንዳሉት መስደሩ ላይ እናያለን لكن الكلام اشتهر من مالك رحمه الله ስለዚህ ምን አሉ الامام مالك ما منا ከኛ የለም አሉ ከአይማዎች በአጠቃላይ ከኛ ውስጥ አንድም ሰው የለም الا راد ومردود عليه የሚመለስበት ቢሆን እንጂ በሌላም ለፍዝ ይወራል إلا ويؤخذ من قوله ويترك أن إمام هنا يا شباب يعني إمام أبو حنيفة ميهون رحمه الله شافعي ميهون مالك ميهون وأحمد بن حنبل ميهون رحمه الله الجميع قال قالوا 100% مية زلة إمام يلا طيب سببنا من أقرنا الشارح فلذلك أن يوست مع النم يلا مملس بات بيواننجي طيب ما انسكرال إلا صاحب هذا القبر صلى الله عليه وسلم እንግዲህ ዓሊሙ المدينة ናቸው ኢማሙ ዳር الهجرة በመባልም ይታወቃሉ ማሊክ እዛ في المسجد النبوي ስለነበረ የሚያስተምሩት ወደ ነብያችን صلى الله عليه وسلم ቀብር እንግዲህ ጠቁመው የዚህ ቀብር ባለቤት ሲቀራል እሳቸው وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى رد ما جاء به الرسول صلى الله عليه وسلم እንግዲህ ኩፍር ነው የሚሆን ስለዚህ ይሄ የዚህ ቀብር ባለቤት ሲቀር ሌላ ከሳቸው ሌላ ያለ ሁሉም يؤخذ من قوله ويترك أو راد ومردود علينا وبلو الإمام مالك يهنن أصدقاء قال الشيخ الألباني في مقدمة صفات الصلاة نسبة هذا إلى مالك هو المشهور يعون يألفوا أبابال ودى الإمام مالك من نسبه تواكي السنوال عند المتأخرين وصححه عنه عن الإمام مالك ابن عبد الهادي في إرشاد السالك عندنا ولتها سبات وقد رواه ابن عبد البر في الجامع جامع العلم وفضله من الكتاب اللاتشو ولتنيا زتنهان وابن حزم في أصول الأحكام سدستنيا 145 177 قصوا مالتنا جزء سدستين من قول الحكم ابن عتيبة الفقيه الكوفي ومجاهد وأورده تقي الدين السبكي في الفتاوى عندنا 148 جزء من قول ابن عباس رضي الله عنهما متعجبا من حسنه ثم قال وأخذ هذه الكلمة من ابن عباس مجاهد وأخذها منه مالك رضي الله عنه واشتهرت منه إلى آخر ما ذكر تقي الدين السبكي እንግዲህ ይሄንን ብሏል ስለዚህ አስሉ ከሊማ ወደፊትም ሸርህ ላይ ይመጣልና የኢብኑ አባስ አባባል ነበር ከኢብኑ አባስ ሙጃሂድ الحكم ابن عتيبة نسبت إليه كمجاهد الإمام مالك نقلوا عند المتأخرين يا أبابال الإمام مالك أبابال مهنون السنة مشهور النتي قالوا كمنصوبا إلى الإمام مالك ناو إنجي ساتشو فليلا يزونو يهنن يعلوت يالو يستمارون سلزي كلامه الأئمة يا أئمة وشابابال في هذا أهم بالنو معنا في هذا المعنى كثير عند نماذج عند أمثلة من نامت أو نجي بتأم بزناو
وما زال العلماء رحمهم الله يجتهدون في الوقائع واقع جمعنا እንግዲህ درجة الاجتهاد የደረሱ شروط ያሟሉ አይማዎቻችን اجتهاد የሚያደርጉ ከመሆን አልተወገዱም አሉ በሚከሰቱ ክስተቶች فمن أصاب منهم فله أجران ومن أخطأ فله أجر كما في الحديث እንግዲህ ነስ ካለለ ነው اجتهاد የሚባለው ነስ ካለ ለቂያስ የለ ለاجتهاد ስለዚህ اجتهاد አድርጎ ለሰዋብ አላህ የወፈቀው حقن ያገኘ اجر الاجتهاد واجر اصابته الحق ሁለቱ አለው اجتهاد አድርጎ ደግሞ خطأ ያረገ خطأ ላይ የወደቀ ምን እየተባለ ነው አንድ አጅር አለ አጅሩ خطأ ምን ይሆናል ይሳሳታል እኮ ያለ ነው ያባባል ግልጽ እኮ ነው ያጀባ اجتهاد ያረገ ሁሉ الائمه ምን አይሆኑ ሙሲባ አይሆን ስለዚህ አንተስ اجتهاد አድርጎ ሐዲሱ አልደረሰው ሆኖ ቢሳሳት እንኳን ተምሯል እየተባለ አንተ ግን ሐዲሱ ተብራርቶልህ ኢማሜን ይላል ካልክ አንተ ማዕዙር አይደለም እሱ ምንድነው ይያልን ነው ያጀባ እሱ ማዕዙር ነው ወአንተ ለስተ ማዕዙራ እና ሐዲስ ከተነገረ አያ ከተነገረ ያለብን ተተብራራልን መከተል ያለብን ደሊልና الحديث بخاري لاي 7352 حديث ነው ይላል في صحيح مسلم 1716 من حديث عبد الله بن عمرو رضي الله عنهما مرفوعا بلفظ إذا حكم الحاكم فاجتهد عند لفظ انه اذا اجتهد الحاكم من ينورال ثم اصاب فله اجران واذا حكم فاجتهد ثم اخطا فله اجر اذا اجتهد الحاكم بملم يمطال ስለዚህ ይሄ እንግዲህ የሰበተና لكن اذا استبان لهم الدليل الائمه እንግዲህ في الوقائع اجتهاد ያረጋሉ دليل ማስረጃ من الكتاب والسنه ግልጽ ከወጣላቸው اخذوا به وتركوا اجتهادهم ለዛኩና شباب አይማዎች እንደዚህ ናቸው ነሱ ሁሉ እንግዲህ አሐዲስ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም نحمل على الموطأ ሲሏቸው الامام مالك እምቢያሉ በጊዜያቸው የነበረው ወልዩ አምድ المسلمين አጀባው ሃሩን الرشيد የሚባለው من امراء بني العباس المشهور ያንን موطأን ሲአልፉ الامام مالك موسم ላይ አግኝቷቸው ለሐጅ አብረው ሄዶ ተገናኝት ጠየቃቸው ይሄ ኪታብ በጣም ማሻአላህ ነው ሰው ሁሉ ኢልዛም እናርግ በሱ ሲላቸው አይሆንም እኔ እንዴት ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ ኢሃጣ አርጋለሁ ወይ ሰሃባ እንተሸሩ في اقطار العالم ያሚያ የሰማውን ሐዲስ ይዞ ያሚያ ስለዚህ اجتهاد ያረጋሉ ደሊል ባልደረሳቸው ነገር ደሊል እስቲባና ከሆነላቸው كل الائمه የሚይዙት በምንድነው اجتهاداቸውን ራእያቸውን ይተውና بدليل يزالوا واما اذا لم يبلغهم الحديث حديث قال درسات او لم يثبت عن النبي صلى الله عليه وسلم عندهم فيه حديث بذا بغداو بقضياو ዙሪያ እንግዲህ የثبت حديث كلله او ثبت وله معارض او مخصص وحديث ثبتال من تراتسوا አለ ካሉ ወይ የሚخصصው አለ ካሉ ونحو ذلك فحينئذ يسوغ للإمام أن يجتهد انجي نص صريح مستبين يالا نص انجي ميازو ودا اجتهادنا ودا لا اي كدين وفي عهد الائمه الاربعه انما طلبوا الاحاديث ممن هي عنده باللقي والسماع الف صفال انجي لك يا لقيا طيب في عهد مالت في زمني ووقتي الائمه الاربعه እንግዲህ መሽሁሮቹ አስሐብ ያላቸው እነሱ ስለሆኑ ነው እንጂ አይማ አራት ብቻ አይደሉም ብለናል وكذلك المذاهب ليست اربعه فحسب مذاهب الائمه በጣም ብዙ ነው ስለዚህ እነዚህ ግን አራዎቻቸው ኢትሃዶቻቸውን እንግዲህ የሚያደንቁላቸው ጠለባዎች አሉ በዛ የተነሳ መዛሃቦቻቸው ምን ሳይሉ ቀሩ እንቅራድ ሳያረጉ الى الان አሉ የሌሎች እንግዲህ በወቅታቸው ነበሯቸው لكن انقراض هنا كما ياتي في ترجمه سفيان الثوري رحمه الله
ስለዚህ በእነሱ ጊዜ ሐዲስን ጠለብ የሚፈልጉት በምን መልኩ ነው? ممن هي عنده باللقي والسماع ከሌ እንግዲህ እንዲህ አይነት በዚህ ጉዳይ የሚያወራው ሐዲስ አለ ሲሏቸው እሱን ሄደው ያገኙና ከሱ ይሰማሉ። ሙደወን ስላልነበረ በዛ ሰዓት الأحاديث ويسافر الرجل بذا ጊዜ ማለት ነው في عهد الأئمة الأربعة في طلب الحديث وقبلهم أيضا إلى الأمصار عدة سنين يا شباب حديث ለመማር ይጓዛሉ። እንግዲህ መጓጓዣው በዛ ሰዓት በጣም አስቸጋሪ ነው። እንዳሁን እንደኛ እኮ መየሰር አይደለም። አንድ ሐዲስ ለመፈለግ እንግዲህ ብዙ ሄዶ እንግዲህ አዛ ኢራቅ ሄዶ ለመስማት ኢራቅ ካሉ አይማዎች ብዙ አመት ይፈጅበታል። وكذلك شام ይሄዳል። እንግዲህ ቡኻሪ في اوائل كتاب العلم ላይ ማየት الامام الصحابي المشهور جابر ለአንድ ሐዲስ ብለው ከመዲና ሻም ድረስ ሄደዋል። የወር መንገድ እኛ ይሄንን አናረግ ያለ ጎንህ እንኳን ጨርቅ አራግፈን ምን ሄርነን كيف نتعلم እና ሐዲስ ለመፈለግ عدة سنين ብዙ አመታቶችን ያሳልፋሉ። ሐዲስ እየጻፉ እየተማሩ እየሐፈዙ እንግዲህ እዛ ላይ በሉቅይና በሰማዕ ነው። ثم اعتنى الأئمة بالتصانيف ከዛ በኋላ እንግዲህ تصنيف የሚባል እንግዲህ تأليفات الكتاب በሱ اعتناء አደረጉ። ودونوا الأحاديث ورووها بأسانيدها ሲደውኗት ሲዘግቧት እንግዲህ بأسانيدها وبينوا صحيحها من حسنها من ضعيفها أحاديث እንግዲህ በጥር አድርገው ከዛ በኋላ እንግዲህ ይሄንን አበጅ والفقهاء صنفوا في كل مذهب فقهاዎችም እንግዲህ በየመذهባቸው ኩቱቦችን ጻፉ وذكروا حجج المجتهدين جمع حجات የሙጅተሂዶችን ማስረጃዎች እዛ ሶነፏቸው ኩቱቦች ውስጥ አብራርተዋል አውስተዋል فسهل الأمر على طالب العلم وكل إمام يذكر الحكم بدليله عنده ብሎ አይደለም حكمون ሲናገር ይሄ ነገር እንደዚህ ነው ሲል دليل من الكتاب سوزن يثبتون ያመጣል دليل من السنة يثبتون ያመጣል مجرد الآراء እና مجرد الاجتهاد አይደለም ነበር የሚያረጉት وفي كلام ابن عباس رضي الله عنهما يوشك ያለው ትናንት የቀራነው እሳቸው አባባል ውስጥ ምን አለ አሉ ما يدل ሚጠቁም የሚያመላክት አለ على أن من بلغه الدليل فلم يأخذ به تقليدا لإمامه فإنه يجب الإنكار عليه بالتغليظ لمن كتبال لمخالفته الدليل كساتشو أبابال ውስጥ እንግዲህ ምንም እንረዳለን አሉ دليل يدرسه سواء كان كتابا أو سنة ማስረጃ አንድ ሰው አያ ነገርከው ወይ ደግሞ ሱና ሷሂሃ ነገርከው ያንን ኪታብ ወይም ያንን አያ ሐዲስ አልቀበልም በዚህን ያልይዝም አለ። ለምን ሲባል ኢማሜ በዚህ አይይዝም እኔ ኢማሜን ነው የምከተለው እሱ ማያውቀው ቁርአንና እሱ ማያውቀው ሐዲስ የለም ብሎ ሐዲስን የመለሰ አካል ወይም ደሊልን በአጠቃላይ የመለሰ فإنه يجب الإنكار عليه بالتغليظ ይህን ሰውዬ ይናካ ኢንካር ማረግ ከበድ አድርገህ ኢንካር በሱ ላይ ማረግ ግዴታ እንደሆነ ከሳቸው የሳቸው ይሄን የሚጠቁማለው لمخالفته الدليل تغليظ አርገን ኢንካር የምናረገው ደሊልን ስለ ተጻረረና ደሊልን ስለ خلፈ ከባድ እኮ ነው ሸባብ ተህዲድ ያረጋቸው እኮ ነው يوشك أن تنزل عليكم حجارة من السماء የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ እየነገርኳችሁ ኢማማችንን ከሌባም ይከል እንግዲህ አቡበክርንና ዑመርን የሚያል ሰው እኮ ነው ያመጡት እነሱ እህትጃጅ ያደረጉትና ዑርዋ ወገይ ስለዚህ ሐዲስን የخلፈት ከደረሱ በኋላ وكذلك الآية ሱላ ኢንካር ማድረግ ግዴታ ነው ኢንካር ስታረግም እንግዲህ ከበድ አድርገህ ማድረግ ይሄንን እንረዳለን ከአባባላቸው وده إلى قول الأئمة هنا لملسون وقال الإمام أحمد حدثنا أحمد بن عمر البزاز قال حدثنا زياد بن أيوب قال حدثنا أبو عبيدة الحداد عن مالك بن دينار
عن عكرمة عن ابن عباس رضي الله عنهما قال ليس منا أحد إلا يؤخذ من قوله ويدع غير النبي صلى الله عليه وسلم غيره لا تميتشاله تبعهم بس تتنعم الصوب غيره እንግዲህ كلامه تامنوا غير الموجب ነው غير እንግዲህ እንደዛ ነው ኢላን ሙስተثنا حكم ተይዛለ غير ራስዋ ከሷ በኋላ ያለው ሙስተثنا مضاف اليه ነው የሚጀረረው حكم የሚሰብተው ማን ላይ ነው ይያልን ነው ራስዋ غير ላይ የቅድሙ ወደ ማሊክ ምን የተደረገው ነው ይሄ ነገር ያሸበው ማሚና ኢላ ራዱን ወመርዱድ عليه አንድ ነው نحوه ስለዚህ አስሉ ከብኑ አባስ ነው ከዛ ሙጃሂድ ከብኑ አባስ ያዙ ከሙጃሂድ ማን ያዙ الامام مالك رحم الله الجميع ስለዚህ ምን አሉ ابن عباس ليس منا احد ከኛ መካከል ከኛ ውስጥ አንድም የለም አሉ الا يؤخذ من قوله ከአባባሉ በተወሰነው የሚያዝ ቢሆን እንጂ ويدع المتاوم ويتركون غير النبي صلى الله عليه وسلم كنبياتين صلى الله عليه وسلم لا يالا ማንም ይሁን ማን قولوا اذا طابق الدليل ييازال اذا خالف الدليل يتاوال ስለዚህ አንተም ኢማም እንግዲህ እዛው ውስጥ ይገባል እንግዲህ ኢብኑ አባስ ይሄንን ካሉ ኢማም ማሊክ ይሄን ካሉ ሙጃሂድ አልሐከም ተላልቃ ኢማዎች ይሄንን ካሉ ያንተ ኢማምም ከነሱ በታች እንጂ ከነሱ በላይ አይደለም የኢማም ያባባል 100% المذهب الفلاني የሚሄድበት መዝሐብ ስተት የለውም ውስጡ ምትል ከሆንክ ተሳስተሃል እና ስለዚህ ይሄ ነገር ደግሞ ወደ ሌላ ያደርሰሃል وعلى هذا አሁን ባሳለፍነው ላይ بناء على هذا فيجب الإنكار على من ترك الدليل لقول أحد من العلماء كائنا من كان እዛውን ባሳለፍነው ላይ መስርተን አሉ ኢንካር ግድ ይላል دليل بتاوسويه ላይ دليልን የሚተወው እንግዲህ لقول أحد من العلماء ከሌህን ይላል ብሎ دليልን የታወን አካል ኢንካር ማድረግ በሱ ላይ ግዴታ ነው ያ የሚያመጣው من العلماء የሆነ ማንኛውም ቢሆን ማንንም ቢሆን ونصوص الأمة أئمة على هذا قدم እንግዲህ እንደነማደጅ ያሳልፈናል የአይማዎቻችን ንሱሶች አባባሎች አሁን ባልነው ላይ ነው የሚመሩት وأنه لا يسوغ التقليد إلا في مسائل الاجتهاد التي لا دليل فيها يرجع إليه من كتاب ولا سنة تقليد አይቻልም إلا في مسائل الاجتهاد ያቺ مسائل الاجتهاد ደግሞ ከቁርአንም ሆነ ከሱና دليل ያልተገኘባት ከሆነች እዛ ላይ معلش دليل من الكتاب والسنة ياللقين أخذ بقول فلان وفلان بله دليل كملسك إنكار عليك واجب فهذا هو الذي عناه بعض العلماء بقوله لا إنكار في مسائل الاجتهاد بمالة انجدي يكسدوت يشوت عهون يالناو دليل يالا من الكتاب والسنة يخلف ينكر عليه بل يجب الإنكار عليه فيه إنكار دليل سيخلف من الكتاب والسنة بزاهم بتبالوا أبابا الاستدلال أرقه إنكار يدرق ماتلم يشوت يهنن بمالة نص اللبتنا مسألة انقدي اجتهادية ونبت لاينا وانجي نص اللبت مسائل لاي نص دليل يخلف يجب الإنكار عليه وأما ما خالف الكتاب والسنة من خالف ما خالف فيجب الرد عليه قلت وانا كتاب يال سنة يال ين يخلف ين يتصارر الإنكار عليه واجب الرد مالك انقدي والإنكار متقاربان كما قال ابن عباس وقد مضى قوله والشافعي أيضا مضى قوله ومالك وأحمد طيب أحمد انقدي بسندها من تطوال إسناده حسن بلوال مخرج ولا ماكف عليه وانظر الكلام على أثر مالك السابقي إسناده انقدي الإمام أحمد يهنن أثر يا والرباتشو رجالو تشاتشو انقدي ثقاوش سلوهنو إسناده حسن نوالو ما يكفي هذا وذلك مجمع عليه إيه هنا يعلنوا بين العلماء
يتسمعوا قداينا كما تقدم في كلام الإمام الشافعي رحمه الله وهو الذي صدرنا به درس هذه الليلة بما نبابالنا جمرنا يا شباب بالإمام الشافعي أبابا زال إن دالف الإنجليزي مجمع عليه هنا قداينا قال المصنف رحمه الله تعالى دليل ثاني لامتنا وقال الإمام أحمد عجبت لقوم عرفوا الإسناد وصحته يذهبون إلى رأي سفيان والله تعالى يقول فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم النور الآية 63 أتدري ما الفتنة وهذا من كلام الإمام أحمد رحمه الله الفتنة الشرك فتنان انجدي بكفر بشرك لما فسراتهم دليل يامتعلو من الكتاب لعله إذا رد بعض قوله أن يقع في قلبه شيء من الزيغ فيهلك صدق رحمه الله لذا الإمام أحمد يهنن بلوال سبب قوله لهذا الكلام يامتعلو شارحهن من دنهم ملو الإمام أحمد من قالوا عجبت تدنكن يالو العجب عجبان يا شباب والعجب نوعان عجب بمعنى بحب لا يمر الله بإنكارنا ببغض لا يمر الله وهذا من حال من الثاني يا شباب أحاديث تنقراكو عائشة رضي الله عنها من هلال كان رسول الله صلى الله عليه وسلم يعجبه التيامن في تطهره وترجله الزالي بمعنى من دنه يحب مالته ليله للتنيا عجب يإنكارنا يبغض عجب الله وهذا من هذا يالنا عجبت مالك بإنكارنا القرآن لا يدلل الله بلو اللز بل عجبت ويسخروا فإننا من قرأوا بفتح التائل المخاطب قراءة سبعية بل عجبتم على تبلوال إن شاء الله إن وصلنا إليها في التفسير فسنرى فيها ما كتبه المفسر طيب سلذي عجبوه يا إنكارنا إذا قال بتعم يسقر مال لقوم لا سوتش أنكرت عليه منه عرفوا الإسناد إسناد ناوكو وصحته صحيح مهون ناوكو يذهبون إلى رأي سفيان وهو الثور قلت هنا نقدر تبلون يا جواب بس نقدر قال لك الإمام أحمد يالو دوينات بس سوتش እንግዲህ ስለ ኢማም አህመድን ሲጠይቁ ያ ሸባብ ትናንት የዘከርናቸው ኺሳሉል ኸይር የተሰበሰበባቸው ኢማም አሉ ብለናል ማናቸው ነው ያለው ኢብኑል ሙባረክ ስለዚህ ጠይቋቸዋል ደሊል ሲነግሯቸው ቃል ኢብኑል ሙባረክ ካለ ወላሂ ኢማም አህመድ እኮ ነው ያ ሸባብ እንደዛ ሲያበዙ ኢብኑል ሙባረክ ለምን ይንዝል من السماء አሏት ነስ አይደለም እኮ ማለታቸው ነው ያለው ابن المبارك كدي كله أحد سنة ابن المبارك ميقابلو ስለዚህ ተቅዲስ الائمه በጣም ያስቸግራል አሁን እኛ ሀገራችን እኮ ያ ሸባብ በጣም የሚያስጨውን የሚያስለፈልፈን الكتاب والسنه في بلادنا ለተበሩክ ነው ሰዎች የሚቀሩት ህግ የሚያዝ ሁሉ ነገር አህካምን የሚወስዱት ከምንድነው አህናፍ ከሆኑ አስሉ ያ መዛሃባቸው ከዛ ነው ሐላል ለማወቅ ሐራም ለማወቅ ተውሂድ ሽርክ ምን የሚለው እዛስ እነሱ ዘንድ ያለው ያ ነው አስሉ ሻፊዒያም ከሆኑ ከذلك እንደዛ አይደለም ነገሩ ተገለባብጧል እና ያንን መስመር ለማስያዝ የኔ እድሜ አንተ እድሜ አይበቃም ግብዞች መሆን የለብንም ደግሞ ዳዕዋ ስናረጋ አንተ አሁን ጮኸ بين عشيه وضحاها عند ነገር ማስፈጸም አትችልም ሐቅ አስበቀስ ምታውቃትን ደህና አድርገህ ያላመት ከራስህ ፊሰርተ በቻልከው ያህል ለሰዎች ያስተማርክ ሲሄድ ሰው ኢንሻአላህ لو تعلم يدين حب الله ብለናል ይስተካከላል ቀስ በቀስ እና ስለዚህ عجبت لقوم قالوا عرفوا الاسناد وصحته يذهبون الى راي سفيان حديث بسند صحيح መሆኑን አውቀው ሲያበቃ እሱንተው ወደ ሱፊያን الثوري رأي የሱን ለማያዝ ወደሚሄዱ እነዚህ ሰዎች በጣም ይገርማሉ ብለው ኢንካር አረጉ አህመድ ረሂመሁላህ እንግዲህ እሳቸው ምን አላቸው ማለት ነው ኢጅቲሃድ መذهب አላቸው ማለት ነው ሱፊያን ኢብኑ ሰዒድ الثوري
والله تعالى يقول جملة حالية فليحذر الذين النزا يتنققوا إلى الله سبحانه وتعالى يخالفون أمي خلفوا يهونوا عن أمره كالسو تزاز هو واحد الأوامر وليس واحد الأمور سلزي إيه هاو بايهون ودمان يملاس እንዳንዶቹ عن أمر الله ብለው يفسرዋል አንዳንዶቹ ደግሞ عن أمره عن أمر رسول الله صلى الله عليه وسلم وهو المرجح بإذن الله እንግዲህ بداية الآية የሚያስታውስ ካለ ስለ رسول عليه الصلاة والسلام ተብራራ አያናት አያዋ لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا ብሎ ነው ምንድነው የሚለው ከዛ በኋላ قد يعلم الله الذين يتسللون منكم لواذا فليحذر الذين يخالفون عن أمره ስለዚህ بداية الآية ويسلونا ወደሱናው የሚመለሰው አልሙሂም ይሄ እንግዲህ እንትኑን በማየት ፈርድ መሆኑን በማየት ነው አለዛ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ በምን እንጃያዙ በአላህ ባዘዘው እንጂ አለማዘዛቸውን ካየን በሚሩ ወደ አላህ መመለሱ ጃይዝ ነው ወደ ረሱሉም አለይሂ ሰላቱ ወሰለም መመለሱ ጃይዝ ነው ስለዚህ የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ትእዛዝ የሚጥሱ አካሎች ይጠንቀቁ أن تصيبهم فتنة ማለት እንዳታገኛቸው ይጠንቀቁ أو يصيبهم عذاب أليم አሳማሚ አሰቃቂ የሆነ ቅጣትም እንዳያገኛቸው እንዳይነካቸው ይጠንቀቁ ይያለ ሐዲሱ እንግዲህ ሶሒህ መሆኑን አውቀው ሲያበቃ እሱን ትተው ወደ ረእይ ሱፊያን የሚሄዱ ሰዎች በጣም ይገርሙኛል ብለው الإمام أحمد رحمه الله الجميع ተናገሩ يبقى እንግዲህ يخالفون የሚለው يا شباب متعدد يخالفون أمره ሳይባል ቻለ ምን ገባይ شارح عبد الرحمن يمطيه نقلا عن الإمام الطبري رحمه الله زالينا لكن عموما يخالفون የሚለው ضمن معنى يعرضون فلذلك عدي بعن يعرضون عن أمره مالتنا أتدري قالوا እንግዲህ ለዛ ሙኻጠብ ለሚያደርጉ ሰውዬ الإمام مالك من قالوا ما الفتنة እዚህ አያ ላይ አንቱሲበውን ፊትነቱን በማለት የተፈለገው ፊትና ምን መሆኑ አንተ አቃለህ ሆይ አሉና ሲፈስሩ አልፊትነቱ ሽርኩ ፊትና ማለት እኮ ሽርክ ማለት ነው በኩፍርም ይፈሰራል አንድ لعله وجهን ሲፈስሩ إذا رد بعض قول رسول الله صلى الله عليه وسلم አልቀበልም ብሎ የመለሰ ጊዜ أن يقع في قلبه شيء من الزيغ قلبه ውስጥ እንግዲህ ከጥመት የሆነ ነገር ይወርቅበትና فيهلك زي طفال ስለዚህ እንግዲህ يا شباب المعصيه او المعاصي بريد الكفر ላሉ ብለናል እኮ ሰለፎቻችን معصيه بعد معصيه بعد معصيه معاصي ወደ የት ይወስዳል ወደ كفر ይወስዳል የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዛሬ ስትመልስ ነገ ስትመልስ ይሄ እንግዲህ ዘይግ ቀልብ ውስጥ ስለዚህ يا شباب ሰውየው የሚያገኘው وما اصابكم من مصيبه فبما كسبت ايديكم اتباع الهوى ورد النصوص የሚገኘው مصائب دنيويه ومصائب اخرويه እሱ እንጂ ሂዳያ አይገኝም ስለዚህ نصوصዎችን ማክበርና على الراس والعين መቀበል አለብን هذا الكلام من الامام احمد رواه عنه الفضل بن زياد وابو طالب ثلاث من اصحاب الامام احمد زغبوتال قالوا الشارح قال الفضل عن احمد እንግዲህ الفضل ابن زياد የተሰኘው ሰውዬ ምን አለ كاحمد يزو نظرت في المصحف فوجدت طاعة الرسول صلى الله عليه وسلم في 33 موضعا እንግዲህ لغة غلط ነው في 30 ሚላል የለም يا شباب ላይ ታ ያለው አለ የለም አለ ሷቡ እሱ ነው يا شباب معدود مذكر ከሆነ ከ3 እስከ 9 ብዙ ጊዜ ተባብለናል እኮ 3 إلى 9
احكامون ብዙ ጊዜ ብያለሁ معلش مفردም ቢሆን مركبም ቢሆን معطوف عليهم ቢሆን ከ3 እስከ 9 ያሉ ቁጥር በአረበኛ ሙአነስ ላይ ምን ይሆናል እንደነ የተባለው ያጀባ بالعكس እኮ ነው የሚሆኑት ብለና ሙአነስ ላይ ቢላታ ሙዘከር ላይ ቢታ بثلاثه مواضع في 5 مواضع ነው የሚባለው የመውضع የሚባለው ነገር ሙዘከር ነው ስለዚህ እቺ 30 እሱ ላይ ቁጥር ላይ ከመጣች በምንድነው የምትመጣው ያልን ነው ያሸባ በታ ትመጣለች ሙዘከር ላይ ሙአነስ ቢሆን ግን ቢላታ ተመጣል ስለዚህ አሁን في 33 ማለት ትክክል አይደለም موضع مميز እንግዲህ ስለተዘከረ مذكر ነው ያልን ነው في 33 موضعا የሚል ንስኻ ካለ ሰዋቡ ሱናው ስለዚህ ቁርአንን በደንብ አየውና አስተነተንኩ ነው የሚሉት አልኢማም አህመድ ረሂመሁላህ ሶብር ምስንት ቦታ እንደተዘከረ ከሳቸው ነቅለን አሳልፈናል እንግዲህ ቁርአንን በተደብር መቅራት አለብን ስለዚህ ሙስሐፍ ውስጥ ተደብር አርጋየው بطاعه الرسول صلى الله عليه وسلم طاعه الرسول في القرآن 33 ቦታ አግኝቻለሁ ثم جعل يتلو እንግዲህ እነዛን አያዎች ይቀሩ ጀመር ከዛ መሃል فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم የዚህ الامام احمد አባባል አሁን የሚመራን عن امره ያለው ضمير ወደ ማን ይመለሳል የሚለውን ወደ ረሱሉ عليه الصلاه والسلام ነው የሚመለሰው ማለት الآية في سياقه ስለሆነ فذكر من قوله الفتنة الشرك فذكر الفضل بن زياد من قوله مالت من قول الإمام أحمد الفتنة الشرك ملونم ذكر إلى قوله فيهلك على درس ثم جعل يتلو هذه الآية كذا انقل فليحذر الذين يخالفون عن أمره على أولئك عندي قالوا بهلا ولتنيا دقموا طاعة الرسول كاغنيو باتشو أنكسوش ما ننكروا فلا وربك لا يؤمنون እንግዲህ فعلى حسب ما قبلها لا ብዙም ቢሉ ለተንቢህናት ዋዊቱ ቀሰምናት በጌታ አመላለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ربوبيه خاصانات المخاطب الرسول عليه الصلاه والسلام لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم አያምኑ በእነሱ መካከል እንግዲህ በተጨቃጨቁበት ጉዳይ አንተን ፈራጅ እስካላረጉና አንተን እስታላስፈረዱ ድረስ ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ሁለተኛ አንተ ከፈረድከው ፍርድ ቀልቦቻቸው ውስጥ ጥበትን ማያገኙ እስካልሆኑ ድረስ አያምኑ ويسلموا تسليما ላንተ ፍርድ እንግዲህ እጅ እስካልሰጡ ድረስ እስቲስላም ታስካላረጉ ድረስ አያምኑም የሚለውን አያ ወከذلك ሌሎችንም አያ 33 ቦታ ላይ ቁርአን ላይ ጣዓተ ረሱልን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አግኝቻለሁ ብለው እንግዲህ ይሄን ያመጡበት ምክንያት ከሁለት ኢማሞች ከአልኢማም አህመድ ነቅለዋል ይሄንን አثر صاحب المتن استدلال ያረጉበትን አثر ይሄ الفضل بن زياد ይሄን ይመስላል وقال ابو طالب عن احمد ابو طالب ነቅሏል ብለናል ይሄንን አثر አያው 65 ይላል فلا وربك የሚለው في سوره النساء وقيل له جمله حاليه احمد እንግዲህ እንደዚህ ተብለው ተጠይቀው سبب قوله لهذا الكلام إن قوما يدعون الحديث ويذهبون إلى رأي سفيان وغيره قالوا እንግዲህ ابو طالب ደግሞ ነቅል ከአልኢማም አህመድ ተጠይቀው ሰዎች አሉ ان اتباع سفيان ማለት ነው حديثን የሚተው يدعون ማለት يتركون ويذهبون إلى رأي سفيان وغيره سفيان الثوري رأي وكذلك كساچو ሌላም በዛ ሰዓት የነበሩ አይማዎች አሉ ሐዲስን ተተው الى اراء الائمه باراء الائمه የሚጓዙ ሰዎች አሉ ተብለው ተጠይቀው እንዲህ ሲሉ ሰማሁ ነው የሚለው አቡ ጣሊብ فقال اعجب لقوم سمعوا الحديث وعرفوا الاسناد وصحته يدعونه ويذهبون الى راي سفيان وغيره قال الله تعالى فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم اتدري ما الفتنه الكفر
قال الله تعالى والفتنة أكبر من القتل دليل እንግዲህ ፊትና ሽርክ ወይ ኩፍር ለመሆኑ والفتنة أكبر من القتل በማለት እዛ ላይ ፊትና በማለት የተሻው ኩፍር ማለት ነው እና እዚህም አያ ላይ ያው ነው الآية 17 بعد 200 من سورة البقرة فيدعون الحديث عن رسول الله صلى الله عليه وسلم كان الله ملائكتኛ የተወሩ አሐዲሶችን ይተውና وتغلبهم أهواؤهم ልብ ወለዶቻቸው ያቸንፏቸውና ዝንባሌዎቻቸው إلى الرأي ወደ رأي እንግዲህ አህዋኦቻቸው ያቸንፏቸዋል ከዛ በኋላ ቀልቦቻቸው እንግዲህ ጠምና ወደ ሌላ ይደርሳሉ ذكر ذلك عنه شيخ الإسلام أبو طالب كأحمد ذكروا بلو يذكروا استفادة يرقوت يهنن أفاد ذلك يسويناتشو قوله عرفوا إسناد الحديث وصحته فإذا صح إسناد الحديث فهو صحيح عند أهل الحديث وغيرهم من العلماء يهنن أو قوس يبقى انقدي تتو ودليل أميهدو سوج بتأمي قرمالو بلو إنكارا عليهم الإمام أحمد يهنن بلوال سلزي انقدي يهنن مادرق بابوغا مناسبة واضحنا سلا سفيان أجرم بيوان ترجماس الناقروا وسفيان هو الثوري الإمام الزاهد العابد الثقة الفقيه وكان له أصحاب يأخذون عنه ومذهبه مشهور مدياهن انقراض الرقوال إلى صاحب القول المفيد يذكره العلماء يدروش علماء مالتنا في الكتب التي يذكر فيها مذاهب الأئمة تذكر مذاهب علماء الأمصار بتصنيف يذكروا سوتشالو الزا وسط انقدي مذهب سفيان الثوري أبرو يذكرات عندنا مناكت وجه تقطرون كالتمهيد لابن عبد البر والاستذكار له نزين قدي ابن عبد البر حفظ المغرب ناتشو أبو عمر المالكي ساتشو قدي الزتميد مبالوم كتابات شولاي خدم به الموطأ للإمام مالك بلنال الاستذكار مبالو كتابات شولاي قدي مذاهب علماء الأمصار يامت قالوا يسكن الزاوست قدي يسفيان المذهب عبرو يذكرالو وكتاب الإشراف على مذاهب الأشراف لابن المنذر السمي أنني ذكران يسفيان المذهب والمحلى لابن حزم والمغني لأبي محمد عبد الله بن أحمد بن قدامة الحنبلي وغير هؤلاء نديد لوتشم كالمجموع للنووي لوتشم كتبوش قالوا نجدي باهونو أبابان الفقه المقارن ميلواتشو ليهونو يشلالو بلنا لنكتبوش جوا نزي بتزلي الاستذكار وكذلك مغني ابن قدامة وكذلك الإشراف لابن المنذر وكذلك محلى مبالو كتاب يا إما أتشين أبابا البمولو يعني المذهب بتشاكو هذا اللي يعمله وليلو تشكو حنفي كونه اسم بتشا يليلو نقدي فريا مولا شافعين عند الزايد اللي متدرجوا يا شباب أنت الزملاء يمكرون على الشيخ عبد الرحمن رحمه الله حنفي كون كلام الصالح بس بمذهب الكتاب بتشا بزيادته የመዛህብንም ኪታብ ትቀራለህ የሻፊዒያውንም ቀራና አመሳክር ሙቃረናር መስአላው ላይ ደሊሉ ቀውዩ ሶሒሁ የማን ነው الامام ابو حنيفه استدلال ያረጉበት ነው ወይስ الامام الشافعي استدلال ያረጉበት ነው ሶሒሁ አንተ ሐነፊ ሆነ ደሊል የሰበተው لما قاله الامام الشافعي ከሆነ تاخذ به ካሊያዝክ ከመለስክ ደሊሉን ሐነፊ ነኝ ያለዝም ካልክ الزباب ውስጥ ምን ትሆናለህ እየተባለ ትገባል طيب ስለዚህ እነዚህ ኩቱቦች ላይ مذهب سفيان الثوري يذكرال فقول الإمام أحمد رحمه الله وعجبت لقوم عرفوا الإسناد وصحته إلى آخره إنكار منه لذلك عجب እንግዲህ ለሁለት ይከፈላል ስላል ኢንካር ያረጉ ነው ይሄንን ድርጊታቸውን ኢንካር ያረጉ ነው وأنه يؤول إلى زيغ القلوب ያንን ማድረግ መጨረሻው የሚመለሰው ወደየት ነው ቀልቦች ወደ መጥመማቸው الذي يكون به المرء كافرا فلما زاغوا ምንድነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala أزاغ الله قلوبهم ስለዚህ ነስ መመለስ ከባድ ነው سواء كان من الكتاب أو من السنة
ግልጽ ቁልጭ ብሎ ተብራርቶልህ ወህዲ ያወቀ لأجل قول إمامك نصن مملس بتام كبار فلننتبه لهذا طيب وقد عمت البلوى بهذا المنكر እንግዲህ በጣም አብዛኛው በዚህ ላይ ነው የሚጓዘው ያሉ ነው وخصوصا ممن ينتسب الى العلم በተለይ እንግዲህ ዒልም አለን የሚሉ ወደ ዒልም የሚጠጉ ሰዎች ከነሱ نصب الحبائل في الصد عن الاخذ بالكتاب والسنه እንግዲህ በኪታብና በሱና ሰዎች እንዳይይዙ ወጥመዶቻቸውን ነስብ ማለት እኮ እነዚህ መትከል ማለት ነው ሸረካቸውን ይሄን መረቡን አሽከላውን ሐባኢል አስቀምጠዋል ሰዎች ከኪታብና ከሱና እንዳይይዙ የሚከለክሉ وصدوا عن متابعه النبي صلى الله عليه وسلم وتعظيم امره ونهيه يا نبياتنا صلى الله عليه وسلم متابعه كما درجم ሰዎችን ከለከሉ የነብያችንን አምር صلى الله عليه وسلم وكذلك نهياቸውንም كمالك እንግዲህ ይከለክላሉ فمن ذلك قولهم لا يستدل بالكتاب والسنه الا المجتهد والاجتهاد قد انقطع ከባድ አባባል ነው ያሰበው በቁርአንና በሱና استدلال ማድረግ የሚችለው ማን ብቻ ነው አሉ ሙጅተሂድ درجه الاجتهاد የደረሰ ነው اجتهاد ደግሞ في عهد الائمه الاربعه من ሆኗል ይላሉ ተቋረጣል አንተ ቁርአን የተፈሰረልህ ቢፈሰርልህ استدلال ማድረግ አትችልም በቁርአን وواجب تقليد حبر منهم صاحب جوهرة التوحيد የሚለው ነው ያሸበ مرت عليكم هذه رساله ولا ما مرت عليكم ان شاء الله ما تعرفوها وواجب እንግዲህ ذكر ነው الامام مالك ومعه الائمه الاربعه من يذكرنا وواجب تقليد حبر منهم دليل كذا حكى القوم بلفظ يفهم يدليل ይሆናል እንደ ያሸበ እንግዲህ ተቅሊድ ይቻላል እንኳን ቢል ወጀህ ይኖረዋል ከነዚህ ከአይማ الاربعه አንዱን መቀለድ ግዴታ ነው የሚል አንዱን مكة كذا حكى القوم بلفظ يفهم أو يفهم ማስረጃ ሲያመጣ ሰዎች ይሄንን ብለዋል كذا حكى القوم بلفظ يفهم أو بلفظ يفهم ስለዚህ يتقول على الله بلا علم ይሄ ዋጅብ ምናምን ማለት እኮ ያ شباب تعبديين الاصل في الاشياء الحل يبالال لكن عباده ላይ الأصل في الأشياء حل ومنع عبادة إلا بإذن الشارع دليل كللا عبادة أصلها توقيف إيه واجب نو مالت إيه سنة نو إيه حرام نو إيه حلال نو إيه مشرع ما بتنو يعني يعني ما بتعيد اللي مثل واجب كيتا كنت واجب نو الناس زيهون من حبائل الصد عن كتاب الله عن الأخذ بكتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم يهنني لعله في قرة العيون وقد أخطأوا في ذلك وقد استدل الإمام أحمد رحمه الله بقوله صلى الله عليه وسلم لا تزال طائفة من أمتي على الحق منصورة لا يضرهم من خذلهم ولا من خالفهم حتى يأتي أمر الله وهم على ذلك أن الاجتهاد لا ينقطع بس حديث اجتهاد انقطاع عندما يرق استدلال أرقوا على الإمام أحمد عموما من حبائلهم يعني ويقول هذا الذي قلدته الى الانجليز تقليد ارجو الامام اعلم منك بالحديث وبناسخه ومنسوخه ونحو ذلك من الاقوال التي غايتها انجليز الى ما وانا تارجتها ترك متابعه الرسول صلى الله عليه وسلم الساچون مكتلن متاوي هنا الذي لا ينطق عن الهوى إن هو الا وحي ولا اعتماد على قول من يجوز عليه الخطأ وهو امامك الذي قلدته وغيره من الائمه يخالفه انت ደግሞ እሱ በኪታብም ቢናስኺ ወመንሲኺ ከሐቅ አይወጣም እሱ ምትለውን ኢማም ደግሞ ከሱ ሌላ ያሉ ካንተ ኢማም ሌላ ያሉ አይማዎች ደግሞ ምን ያረጉታል ይخالፉታል ويمنع قوله بدليل ويدفع ويمنع ያንተን ኢማም አባባል ይከለክላሉ ወይ ይገፈትራሉ ዝም ብለው ሳይሆን بدليل من الكتاب والسنه فما من امام لب بلوا يا شباب هنا بابا إلا والذي معه بعد العلم لا كله هذه كلمة عجيبة ما نم إمام يلم ماله إمام تبلو ما نم إمام يلم
السوزن ديالو بعض العلم بيهون انجي كل العلوم احاطه يرجع امام فصموا ايغنيم يلا لذي كنا شباب حتى اتباع الامام ابي حنيفه وغيره طلباዎቻቸው ሐዲስ ሲደርሳቸው ሙንሲፎቹ ይሄ ሐዲስ الامام ابو حنيفه ደርሷቸው በነበረ ለቃለ به ይላሉ كذلك امثال البيهقي شافعين يذكرنا ይሄ ሐዲስ ቢደርሳቸው ኑሮ ምን ያረጋሉ ይላሉ ለቃለ به وكذلك ابن عبد البر قدم ያልነው امام كذلك القرطبية كالامام مالك المذهب ያመጡና ሐዲስ እሳቸው ደርሷቸው ለኢማም ማሊክ ያልደረሰ ሐዲስ ካለ ኢማማችን ይሄ ሐዲስ ቢደርሳቸው ምን ይሉ ነበር لا يتجاوزوا እና ማንኛውም ኢማም እሱ ዘንድ ያለው بعض العلم دي ሷሃቦች እኮ ብዙ ነማዝን መተናል ያሸበ የመጀመሪያው ኸሊፋ ابو بكر رضي الله عنه ስለ መስአላ ፈረድያ ይጠይቃሉ እኮ ብለናል ሰበስባሉ ሐዲስን ሁሉንም አውቀዋለሁ አይሉ ከአቡበክር ወደ ነብያችን ረሱልም የቀረበ ሰው የለም ስለዚህ መስአለተ الجد ላይ የዘከርነው አለ وكذلك بعده عمر ብዙ መሳኢሎች استئذان ثلاثه ጠየቁ የሆነ من الصحابه መጥቶ عمر አሉበት ቤት رضي الله عن الجميع ሶስት ጊዜ ቆፍቆ ተመለሰ يا ابو موسى الاشعري ድምጽ አልሰማሁም ወይ በር ላይ አምጡ ይግባሉ አይ የለም በር ላይ ተከተላችሁ ሄዱአሉ የት ገባ መጥቶ አልነበር ሄዱ እንግዲህ ብዙ እኮ አሰልፈናል ያ ሸባብ ያ ሐዲስ ምን አላረጋቸው ነው ለዑመር አልደረሳቸው الهاني الصفق في الاسواق عن احاديث رسول الله صلى الله عليه وسلم እንግዲህ እነሱ ሐዲስ የሚያመልጣቸው ከሆነ مع ملازمتهم لرسول الله صلى الله عليه وسلم بعد سنين عددا يمتاو يانت امام እንዴት አያመልጠውም የነብያችን صلى الله عليه وسلم ሐዲስ عموما ባቡ በጣም ከበድ ያለ ኢማም ነው ሽሩሃቶችም አሉት ከበድ ያለ ባብ ነው ማለት ነው ልብ ብለን ቀርተን ልብ ብለን መንጠቀቅ አለብን خلاصው ሐዲስ ከተነገረ وقبل ذلك قرآن تفسر كتنجره اندات ملس لقول احد من الائمه كائنا من كان በጣም የምታከብረውም ቢሆን የምትጠየቀው እዛ ከብረው ውስጥ ያሸባባል ኡሱሉ ሰላሳ እኮ ቀርተናል ሁላችንም አዙኑ ኡሱሉ ሰላሳ ያልቀራሱ አይኖር ከነዛ ከሶስት ጥያቄዎች የምትጠየቀው ስለማን ነው አንነብይና መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዴት ነው ስለሱ እንጂ ተሌሎች የምትጠየቀው ነገር የለም كلنا عليه ان ينصح نفسه ነፍሶቻችንን ናሲሖች መሆን አለብን በዚህም ይመክሩናል الشيخ عبد الرحمن في شرحه ያለን የቁርአን አቀባበላችን ሱና አቀባበላችን እንደ ሰለፎቻችን መሆን አለብን ሰለፎቻችን ያ ሸባብ ራስህን እንኳን ለማከክ በነስ እንጂ አላክም ብትልፈፋል ይላል ራስ ማከክኒ ስለዚህ ይሄ ነስ የሚባለው ነገር ቁርአንን አላህ Subhanahu Wa Ta'ala ያወረደው تبيانا لكل شيء ነው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶች ቁርአንን ፈሳሪዎች ናቸው ቁርአንና ሐዲስ አይለያዩ حتى يريد علي الحوض ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ اعتناء ማድረግም መማርም አለብን ስንማር ደግሞ ለማወቅ ብቻ ሳይሆን ለመስራት መሆንም አለበት ሰርተንም ደግሞ ላልሰማ ማስተላለፍ همم عاليه لنورن يغبال نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه